الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فإذا نقر في الناقور فذلك يومئذ يوم عصير على الكافرين غير يسير ذرني ومن خلقت وحيدا وجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا ثم يطمع أن أزيد كلا إنه كان لآياتنا عنيدا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله.
السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين يا ذا الجلال والإكرام يا ذا الجود والكرم يا ذا المغفرة والامتنان يا نور السماوات والأرض يا زين السماوات والأرض يا قيام السماوات والأرض يا مونس كل وحيد سبحانك ما أحلمك سبحانك ما أنورك سبحانك ما أقدرك سبحانك ما أمجدك. اللهم صل على محمد وعلى جميع الأنبياء والمرسلين وعلى جميع الصحابة والتابعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر المجاهدين في جميع العالم. اللهم كسر ومزق نظام الطاغوت وديمقراطية وملوكية في باكستان وفي السعودية وفي جميع الأماكن يا رب العالمين. عزمته علي الله شان علي الله قدرته علي الله رفته علي الله بلندي علي الله سميع الله بصير الله قدير الله حكيم الله غني الله सारे जहानों के अकेले बनाने वाले अल्लाह सारे इंसानों के अकेले खालिक और मालिक अल्लाह समी अल्लाह तुझे तेरी अज़मतों का वास्ता कुदरतों का वास्ता रफ़तों का वास्ता बुलंदियों का वास्ता शान का वास्ता तुझे समी होने का वास्ता बसीर होने का वास्ता कदीर होने का वास्ता हकीम होने का वास्ता गफ्फार होने का वास्ता सत्तार होने का वास्ता हमारी कभी कोताहियों को माफ फरमा दे हमारे कसूरों को माफ फरमा दे हमारी लग़ज़ियों को माफ फरमा दे हमारी बेअदबियों को माफ फरमा दे हमारी गुस्ताखियों को माफ फरमा दे। पाकिस्तान में इस्लामी इनक़िलाब नसीब फरमा दे पाकिस्तान में खिलाफत की बहार नसीब फरमा दे पाकिस्तान की हिफाजत फरमा दे पाकिस्तान को खिलाफत का मरकज़ बना दे पाकिस्तान को पूरी दुनिया में इस्लामी इनक़िलाब का मरकज़ बना दे पाकिस्तान को पूरी दुनिया में इस्लामी इनक़िलाब का मरकज़ बना दे खिलाफत का मरकज़ बना दे। पाकिस्तान और पूरी दुनिया के ताग़ूती निज़ामों का खात्मा फरमा दे अंग्रेज़ के निज़ामों का खात्मा फरमा दे। अल्लाह तमाम बीमारों को शिफा अता फरमा दे। किसी शख्स ने कहा उनकी वालिदा को